عليكم حبيباتي، كنتمنى تكونوا كلكم بخير وعلى خير. مرحبا بكم معايا في فيديو ثاني. دونك اليوم كنسجل معكم من ليكول، اخر نهار في الفورماسيون. دونك عندهم لي زيكزامان اجوردي. حنا كنوجدوا لا طابل، انا والكوليغ انا غادي نوريكم، خليكم معايا. عندهم الجيري اجوردي وحنا كنصايبوا لا طابل، وهما في الجهه الاخرى راهم كيوجدوا بساكن. مهم قلت لكم البنات، حنايا صايبنا لا طابل دو بريزونطاسيون انا والكوليغ ديالي. دونك حيت حنا ما غاديش ندوزو معاهم لي زيكزامان، انا ما درتش ستاج، دونك جينا غير نعاونوهم. دونك وجدنا لا طابل، وهما في الجهه الاخرى راهم كيوجدوا في لي بلا. ما نقول لكمش لو ستريس مساكن. فوالا، نخليكم معايا غدوزو معايا لقطات من هذا النهار، غيكون اخر نهار في الفورماسيون. دونك خليكم معايا غنمشي للكوزينه نشوفو ما شنو كيديروا. يلا نشوفو من بعد البنات. Ils ont bien regardé? Je vais aller voir madame. هنايا صابين عندها كوب كتصايب لابان لو بلا برانسيبال. كوم ديسير لافا هو أو فخيز. Notre chef, notre chef Franck, voilà, fais un petit coucou, voilà. Oh, là, c'est Amani. Amani, Amani, c'était quoi? C'était quoi ta photo? Caroline aux crevettes, Amani. Le chargé nous récompense les plats nihaï. Caroline nous prouvette. Ouvna, notre collègue. C'était quoi ton plat? J'ai oublié. Crème au fenouil. Sylvie. Voilà. Je joue à même bouche les coms. Le stress, une seconde. Allez, comme maïa, on va ramarrer si je les coms la patate. Et alors, allez, comme maïa, le net. ها هما مساكن باقي كيوجدو مستريسين. اماني كول زين صافا صافا تو ما شيري كي موا ها لا لا فوالا البنات، اليوم راه كاين عندهم الامتحان. كما قلت لكم راني كنعاونهم، كنقطع لو كاطو غوليت والبافاغوا. فوالا Comment en fait? Mon Dieu, j'aurais bien mérité mon paradis avec vous. Oh. Ça va aller. Hein. Jusqu'à maintenant, tu t'es bien. Oui. Le gâteau est très beau. Ah, il est... Regarde, tu me coupes de belles tranches et tu vois, chaque fois, tu vas me mettre ainsi
Ouais, si. Comme ça. Comme ça, c'est plus beau. Comme ça, elle est plus beau. Oui, oui, ouais, moi, je trouve aussi. Et pas comme ça, c'est beau. Voilà. Ah. Du moins, tu regardes bien. Et alors, tu resserres s'il faut pour mettre une capote. Alors, les tranches, regarde qu'elles soient bien de la même grandeur. Si tu as une plus épaisse, ne pas mettre une plus épaisse ici. Ah, regarde, ça, c'est bien fait. Ah, t'as vu maintenant? Oui, tu madame. Fais... Ah. Merci, madame. Laisse ton pas, ça va aller. C'est rien. Je vais t'aider. Oui, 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 je vais faire avec les belles bien celles. Dans le fond, voilà. Les demi que vous avez mis là. Attends, regarde, les demi. Non, les demi, il faut que tu les mettes. Ça, c'est trop gros. Donc, celle-là, tu ne la mets pas. Prends des belles bien fines. Madame? Si il faut, tu mets une plus grosse dans le fond. Attends, parce qu'il faut bien. Moi, j'ai pas de place pour travailler ici. Je sais pas comment ça garde. C'est bien mieux. Ah oui, c'est bien. Trois gars. Je vais le faire un petit peu plus. Je vais mettre un petit morceau dans le fond. Oui. Il y a un petit peu. Elle a marqué une canne, ça y est. Mais oui, moi je trouve quand c'est entier, c'est oui, plus beau parce que je ne sais pas pourquoi vous avez coupé. Très beau comme ça, Gert. Ben voilà. Ça, comme, comme ça, une fleur. Tu vois comme ça, c'est beau. Ben oui, c'est beau. C'est plus beau, hein. Ben bien sûr. Attends, un truc. On a fait comme ça, il vous plaît. Oui, on a fait avec les chutes. Avec les chutes, on ne doit rien acheter. Comme ça, c'est pas bien. Gert, comme ça. Mmh. Ouais. Moi, je trouve ici, il n'y a pas assez de. Non. Le film, alors, ça rentre à l'intérieur. Qu'est-ce qu'il y a? Voilà, voilà. C'est rien, c'est pas grave. De toute façon, ça va très bien. Quand on va être net. Coucou les filles. Je suis avec vous. Je suis avec vous. Je suis stressée, je suis avec vous. Voilà. Vous voyez comme l'ambiance. Je vais essayer d'avoir la caméra pour que tu comprennes bien. Coucou, habibati. Fait une petite pause. Je vais essayer de boire une tasse de café. Parce que j'ai dit, c'est bon. J'ai ri. كيطرحوا عليهم الاسئله كيعطيهم الاسئله دابا البنات هنايا عندنا لاصوص مغني بالفرماج والكروفيت غادي نعمروا لي باتاشو بهم غادي نعاونها دابا باش نعمر معاها نلقاو من بعد يلا البنات نتلاقى معكم من بعد كي صافي انا خصني نمشي للدار غنسد معكم الفيديو من بعد ان شاء الله انا دابا غادي نمشي كنت غنسجل حتى لا فان غادي نمشي فوالا البنات انا دخلت للدار مشيت جبت بناتي من ليكول فرانسيسات ديالي بجوج فوالا ليليا انا مشيت جبتهم دابا وغادي ندخل نطيب لهم شي حاجه مهم خليكم معايا غادي نختم معكم الفيديو هنايا كاين واحد كيعبر حيت الدار غادي نشريها وباقا كان ايزيتي ما عرفتش
المهم راه كاين هنايا كي ميزوري هنايا ليكستيريور ولور وداك الشيء. المهم خليكم معايا غادي نخدم معاكم من بعد ان شاء الله على فيديو ونتشوفوا من بعد. غادي نطيب لي ماشي حاجه خفيفه دغيا ومن بعد راه نختم معاكم لا فيديو باش نقول لكم سلامه. يلا الحبوبات ديالي من بعد ان شاء الله. السلام عليكم البنات, رجعت معاكم. دونك بغيت نقول لكم مشيت جبت بناتي من ليكول ودخلت درت ليهم شي حاجه ياكلوها, طلعت دوشت باسكو حسيت براسي واو دقدقت حتى خدمنا بزاف في ليكول, جريت سخر هنا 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 دونك عييت. رجعت غير باش نقول لكم دونك غادي نختم معكم لا فيديو هنايا. لا فيديو قادم ان شاء الله, نمشي نضربت بواحد التدويشه بعدا, انا الحال سخون بردت على راسي شويه هنايا. باش غنوريكم بغيت غير نوريكم هنايا, راه درت غير للدراري دغيا دغيا هكا فريت في الفران اون فيتيس ملي جبتهم مع 3 اور. وهنايا حتى هو راه شويه ديال الدجاج كيطيب تحمر بزاف, انا غادي نحيدو غندير ليهم معاه واحد ان سالاد وفوالا. دونك غادي يتغداو الوليدات ان شاء الله ونمشي نرتاح شويه ندير واحد بتيت سيست باسكو دات عندي لا جورني فريمون شارجي فاتيغون. المهم كنكون وصلت معكم لافان ديال لا فيديو, كنقول لكم حتى الفيديو الجاي ان شاء الله البنات. وما تترددوش البنات اللي مازال ما انضموش للقناه, مرحبا بكم. كنقول لكم تقدروا تابوناو وتخليوا لي واحد التعليق زوين اللي كيشجعني والى فيديو قادم ان شاء الله. وكنشكركم بزاف وكنبغيكم بزاف البنات, وبسلامه عليكم.